جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز۔ میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین اور میرے نال موجود ہے جناب میڈم رافعہ ملک۔ اور ناظرین، جھوک ٹی وی وسیب دی آواز، غریب دی آواز، مظلوم دی آواز اور اوں بے سہارا دی آواز جیندی آواز کوئی نہیں بن سکدا۔ اساں بنسوں اوندی آواز، اساں اوندے نال قانونی حوالے دے وچ اوندے نال کھڑے ہوسوں۔ اگر کہیں وی وسیب زادے کوں یا وسیب زادی کوں کسے قسم دی کوئی مشکلات ہے، کوئی پریشانی ہے، تے جھوک ٹی وی 24 آور، 24 گھنٹے اوندے واسطے حاضر ہے۔ اگر تہاڈی قانون گال نہیں سندا، اساں تہاڈے نال ہیسے۔ اگر تہاڈے کہیں زمین دے کہیں ٹکڑے دے اُتے اگر کوئی قبضہ گروپ نے قبضہ کیتا ہویا ہے، تے اساں تہاڈے نال ہیسے۔ جھوک ٹی وی دا وعدہ پکا وعدہ۔ اساں مظلوم دی آواز بنسوں، اساں اوں غریب دی آواز بنسوں، اساں اوں شخص دی آواز بنسوں جیندی آواز کوئی نہیں سندا۔ اور میں چاہساں کہ ہن میڈم رافعہ صاحبہ کیا آہدن۔ جی بالکل، اساں آندے پئے ہیں تہاڈے اپنے شہر اچ، جتھاں تساں ساکوں حکم کریسو، اساں ہوں ٹائم 24 گھنٹے the service اچ، غریب دی آواز، مظلوم دی آواز، اور اتھاں دے وسیب زادے، وسیب زادیاں جنہاں کوں وی ضرورت پوسی، ایمرجنسی دے وچ اپنے ایں جھوک ٹی وی کوں یاد کریسو۔ اساں ہمیشہ تہاڈے نال ہیں اور ڈیدھے راہو، لائک کرو، سبسکرائب کرو جھوک ٹی وی۔ ہاں جی ناظرین، میں ایہہ وی ڈسیندا ونجاں کہ تساں اپنے شہر دے مسائل، تہاڈے شہر دے کوئی وی مسائل ہن، تہاڈے خطے دے کوئی وی مسائل ہن، تہاڈی وستی دے کوئی وی مسائل ہن، تہاڈی جھوک دے کوئی وی مسائل ہن، تہاڈے ضلع دے کوئی وی مسائل ہن، تہاڈی تحصیل دے کوئی وی مسائل ہن، تساں کر سکدے وے ساڈے نال شیئر۔ تہاڈے کسے قسم دا کوئی وی مسئلہ ہے تے جھوک ٹی وی دا نمائندہ ہر شہر دے وچ موجود ہے۔ تساں کریسو ہک فون کال اور اوں فون کال واسطے میں وی تہاکوں اپنا رابطہ نمبر ڈسیساں، میڈم رافعہ صاحبہ وی ڈسیسی۔ میں تہاکوں نمبر ڈسیندا ونجاں، نمبر نوٹ کر گھنو، پینسل اور کاغذ چا گھنو۔ ساڈے جھوک ٹی وی دا رابطہ نمبر ہے 0300 4955582، 0300 4955582۔ تے میڈم رافعہ کیا آہدن؟ ایندے علاوہ ساڈے نال شامل تھیسن شاعر، ادیب اور جیہڑے گلوکار ہوسن اور جیہڑے ہدایتکار ہوسن، جنہاں نے اپنی ذاتی زندگی نال، جنہاں نے اپنے وسیب دے وچ کاوشاں کیتے ہوسن، کم کیتا ہوسی، جدوجہد اور لگن نال کم کریسن، اساں ہمیشہ انہاں کوں ملسوں اور انہاں دے انٹرویوز گھنسوں۔ خاص طور تے او لوگ جیہڑے کہ اپنے پورے وسیب دی آواز کوں جیہڑا ہے اپنے مشہور کرنا چاہندے، او انہاں واسطے پلیٹ فارم ہے۔ اور اساں ول آکھسوں کہ جھوک ٹی وی حاضر ہے۔ جی، آخر وچ میں ایہہ کجھ آکھساں کہ بالکل میڈم رافعہ نے بڑی خوبصورت گال کیتی ہے کہ تساں سیاسی، سماجی، دانشور، شاعر، ادیب، فنکار، گلوکار، تساں سرائیکی وسیب وچ رہندے وے، تہاکوں کوئی ٹی وی چینل تہاڈے نال رابطہ نہیں کریندا، تے جھوک ٹی وی تہاڈا اپنا چینل ہے۔ اساں گھن کے آسوں تہاڈے واسطے بڑے خوبصورت مہاندرے لوگ، او لوگ کہ جیہڑے ساڈے سرائیکی وسیب دی ریڑھ دی ہڈی دی مانند ہن، جنہاں دا تجربہ، جنہاں دے گالھیں تساں سننا چاہندے وے۔ ڈیدھے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ سرائیکستان زندہ باد۔